سلام كمي توعلو كورات تختاتلتي فنو إري تي في نلوم سونيت شعات جنبوت نفرق معتن فرعان استدال وزينا ومسناد وحزنا لكم قريبنا لنا نمكتتا لكم بخبر زعدم خالد محمد برهان بقندنا بتاعتخ فيلم أما خارج بريزيدنت عطوه يمانا قبراب ني إرتراويان نبرتي جوبان كبابيان سمينارا كايدو محبر أفريت نهبين وزوبا جندع سالساي قبائي أكانيعو أبسال ساي مدرخ جيرو دي إيطاليا بينيام غرماي رابعي وطيو إيران سوريان دبلوماسيون كتباون زمدن أن كدل دلات سماميين أب نيجيريان سلاميان سبات علامة زقبر متكعتات راسيان زفتورات تاوسقات زايدو واقعات مقبية ورحمي أزيانا إذا عمت زي بأستاد 3 ميتاويت وسيخو تباهيرو زرزر زينا أما خارج بريزيدنت عطوه يمانا قبراب ني إرتراويان نبرتي جوبان كبابيان دوب سودان سمينارا كايدو كابتو وتازبت حنا تعزتو الله أرسيما أسمرهم بملكة سبساب كتغربايا أما خارج بريزيدنتن حلف بوليتيكا وقديات هزباوي جنبارني ديمقراسن فتحن عطوه يمانا قبراب بشوعات جنبوت ني إرتراويان نبرتي جوبان كبابيان سمينارا كايدو أتو يمانه أبي لنا نبي كن خيد لنا زبل زعبة بملعل أبزهابو سفيح مجلتي حزب المنجستن إيرترا نزحله في السوسة عمتات بزيروفتا أم الرجات المعقب النت كمون أم مكات أدلون تتابون حيالات هجرات تتأميدهم مسنحهم بمتقاس إيرترا بقطبا كتب السجن نزيجات تاموتشو نيمن نبابرو هوا كتواردن زخر وحيتات كونتلوا هاجراوي سلامك زرق زخل سقاطات نحاوارو كي توجدن زوباو سلامن وهدتن كي ترقاقتن كسمر سلازيكل سقاطات موجدن زوباوي سلام الرقاقتن قدام النتوهيبو زسرح اللزولو مقانو أبريهم قسقاسن بالتقنان هاجراتن حبرة السباتن بمنقستات رايز عمم كم زيكونا زحبرا عطو يمانه ترى عوشتن وطان زنبر زيقا وسان كم زخونا بمتكاس عبدو بسودان زنبرو إيرتراوين مزقدلاتن بدهوتاتن سدت بمسقار هاجراوي تمرتهم كحيلو كمون تمهرتاون كطباون عغمتاتهم كعبيون سدرابيتات كعنقلون تسويعهم أب موداتات تساتفتي نعدلات وفري أب إيرترا كنتات زبانان نيمتا مدبات منقستن زملكت حطوتاتن رؤيتوتاتن دحر مغراب أبلع لمنقستو من مريحينوتن زلوهم امنت بمنتصار كاباتهم زحتت من ملا زلوهم دلونت الرقاقيتهم أب متحف كياس رحيت كوماندو شنشعة 284 زتوكورة نايمور راس تاريخ مدرخ بشدوش تقومبوت أب كتما خيرن تخايدو درسنايتا بكوماندو هزباو جنبار حرنت إيرترا معرفو نفرت أسمران استفت مقيا التترخ متحف سنة أبابنيا أتو سولومون درار نمن سيات أبزهابو مجلسي نتسرحيت زتحاريو أبالات كوماندو أوشت 10 دقائق بزر أي وتو فاينة صنعتن 3 نفرتي كم زعنو تقيسو من سي ولدو نزن كالن بإيرتراويان من سيات استفت مقياتاتن وعلوتاتن بموراس تاريخهم كفلتون كتنتنون تلابيوم أتعود سرحيت وتصيت دقيق مصنعتن وهدت حزبن تقادلاين كم زنبره بزرزر زغالت عطو سولومون تاريخنا تاريخ ولودوتات سلازخونه نز تاريخ زي نمعقابن نمهبتامن منسيات انببتن ابركتن كونو ازخاخيروم حلفه همامه ازوب عن سبا اتو ازاز برخته اب بغديو بقعت منسيات نممل مالن مخصقاسن بكلهم اكلات نزكاير زلو عمام بممغاس منسيات ترحيلهم زلو عدلات بغبو تطقيمهم اب ممرمارن معقابن تاريخهم بهلهم من مننتهم عطوات كخون تلابيوم محضر زوب عن سبا امباسادر عبد الله موسى بوغانو نيحنت هاجر بلصقنا بزتمهر عام سبا كم زرغاغز تقيسو منسيات اب كل عودات ودادرتن تمرامرتن بمخان انببتي صحافتن هايستن كونو اتحساسيبو محبر افريت نهبي نوزوبا جندع سالساي غوبايو بحمشتو غنبوتا قانيعوم بمسرت قوام محبر اتو غوباي عمت مصخ كاد كوانت نبرو بسنكسغات لبدا كورونا فيروس تدناغيو كم صنحه صحاف محبر اتو نامن باهل بغليصوم محبر مطرناف ني حبار علاماتاتن رديتن بمفطار وهود صعري ني حبار وعبيت نمكياد كم زحجز حبراتو نامن محبرهم زتبقسلو علاماتات نمسمار حيال صعر خمسه كايد ابريهم محضر نو زواغينا اتو عمر يحيى بسمعوا قال طرنافه حيل مخانو بمتكاس افريت نهبي نعقور صقاتات نايتي نو زوا بغبو انت مزميزمو كاب نو زوبهم حالفهم طلبات كبابيتات نمملا زحجز مهرت خحافزو خمس خلوا غنزيبوم
موداتها غباينياتات حمشت زابالاتا نخلت عمتات التغلغل كوميتي خمرصن كلو قفوتاتهم بسلسته عصفي كبكبلون اب كتما غيندا نوطا مشطا معرك خفتون مخانم ارغاغيصوم محبر افريت نهبي نوزوبا غيندا عبشن اب 2018 زتمسرته خوينو 44 ابالات اللو تمالين سالساي معلتو اب زغصله مبل 105 قددم بشكلتا جرو دي ايطاليا ابال بيلجمايت كلوب انتر مارشي ارتراوي بينيام غرماي رابعي وصيو ابزي 201 كيلومتر شفن وددر فلوط ناي قصبتا وددر تقدادماي انجليزاوي كلوب كويك ستيب مارك كافنديش ب 4 ساعات 56 دقيقه 39 كاليتن قداماي كوصن كلو بينيام زخونه غزي خي كسريو رابع درجه حيزو وددر زازيموم ابزي كاب شدشته 19 غمبوت زغصل جيرو دي ايطاليا 2022 اب قداماي مدرخ كالايز وصي ارتراوي بينيام غرماي افلامي تصادفو او وددرات جراند تور كابتوم اقالو معكنا زينا سحيبوم زلو تطمتي تقدادن تخوينلوم جيرو دي إيطاليا سولوس 10 غمبوت 172 كيلومتر بزشفن رابعي مدرخ قص اليوم زي خبركم تخاطلتنا زعبه غراو زيناتاتيو مكتتالكم كتقصلو دقيمنا بخبر نعدم إيران سوريان دبلوماسياون كتباون زمدن انكدلدلا تسماميان كلتين هاجرات بسم عزيز وصحا بريزيدنت سوريا بشار الاسد تمالي شمونتا غمبوتا بكتما طهران مسل علواي هيمانتاو مرحي ايات الله علي خمانئي كمون بريزيدنت ابراهيم رئيسين كالوت لعلوت سمزي ايرانن ابزكايد وركبيوم ግጭት ሶሪያ ኣብ 2011 እንድሕር ሞልዑ ኣብ ኢራን ንኻልኣይ ግዜ ዑደት ዝፍጽም ዘሎ ፕሬዚደንት ኣሰድ ስትራቴጂያዊ ዝምድና ክልቲአን ሃገራት ንግዳማዊ ምትእትታውን ዕብለላ እስራኤልን ኣብቲ ዞባ ኣብ ምግታእ መሪሕ ተራ ከም ዝተጻወተ ገሊጾም ፕሬዚደንት ራኢሲ ቦገኑ ምስ ሶሪያ ዘሎ ስትራቴጂያዊ ዝምድናታት ምድልዳልን ምምዕባልን ካብ ቀዳምነታት መንግስቱ ከም ዝኾነ ገሊጾም ፕሬዚደንት ኣሰድ ነዚ ዑደት ዝፍጽም ዘሎ እስራኤል ኣብ ልዕሊ ኣብ ሶሪያ ዝርከብ ወተሃደራዊ ዕላማታት ኢራንን ማዕስከራት ሰራዊት ሶሪያን እተካይዶ መጥቃዕታት ኣሒላቶ ከም ዘላ ኣብ ዝግለጸሉ ዘሎ ዋንዩ ኢራን ምስ ሶሪያ ዘለዋ ቁጠባዊ ዝምድናታት ኣብ ዝሓለፈ ዓመታት እናደልደለ ምምጽኡ ዝገለጹ ጸብጸባት ንመንግስቲ ሶሪያ ፊናንሳዊ ደገፍ ከም እትገብር ከምኡን ኣብ ዳግመ ህንጸት ትሕተ ቅርጺ ሶሪያ ልዑል ኣበርክቶ ትገብር ከም ዘላ ይሕብሮም ብሩስያ ኢራንን ሒዝቡላህን ዝተደገፈ ሰራዊት መንግስቲ ሶሪያ ንሰፊሕ ክፋልቲ ዕጡቃት ተቃወምትን ሽበራውያን ጉጅለታትን ተቆጻጺሮሞ ዝነበሩ ክፋላት ከም ዘምለሰ ይፍለጥ ኣብ ናይጄሪያ ንሰላማውያን ሰባት ዕላማ ዝገብር መጥቃዕታት ጭውያን ራስያን ዝፈጥሮ ጸጥታዊ ስጋት ከም ዝያደ ተገሊጹ ዝተሓበረ ዛጊት መንነቶም ዘይተነጸረ ዕጡቃት ኣብ ዝሓለፈ ሳልሲ ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጄሪያ ኣብ ዝርከባ ሰለስተ ዓድታት መጥቃዕቲ ብምክያድ ኣባላት ጸጥታ ዝርከብዎም ብውሕዱ 48 ሰባት ከም ዝቀተሉ ማዕከናት ዜና ኣብ ዘቃልሓሉ ዘለዋ እዋን እዩ እቲ ኣብ ክፍለ ሃገር ዛንፉራ ዝተፈጸመ መጥቃዕቲ ብቐንዱ ኣብ ራስያን ጭውያን ዝተዋፈሩ ዕጡቃት ከም ዝተኻየደ ዝጠቐሱ ናይ ዓይኒ መስኻኽርን ሰመዝ ጸጥታን ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉን መንበረ ኣባይቲ ከም ዝተቃጸለን ሓቢሮም ኣብ ዞባ ዛንፉራ ብዝካየድ መጥቃዕታት ካልእ ገበናትን ህይወቶም ዝሰግኡ ልዕሊ 700,000 ሰባት ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎም ኣብ ግዜያዊ ማዕስከራት ሕቡራት ሃገራት ተዓቂቦም ከም ዝርከቡ ልዕሊ 11,000 ድማ ናብ ጎረቤት ሃገር ኒጀር ከም ዝተሰዱ ጸብጸባት ሕቡራት ሃገራት ይገልጹ መንግስቲ ናይጄሪያ ጸጥታዊ ውሕስነት ናይቲ ዞባ ከረጋግጽ ዝጽውዕ ሓያሎ ሰላማዊ ሰልፍታት ኣብ ዓበይቲ ከተማታት ሃገር ክካየድ ምጽንሑ ይፍለጥ ዋጋታት መግቢ ኣብ ወርሒ ሚያዝያ ናይ ዝዓመት እዚ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ኣብ ተመሳሳሊ ወርሒ ክነጻጸር እንከሎ ብደረጃ ዓለም በኣስታት 30 ሚእታዊት ወስኽ ከም ዝገበረ ውድብ መግብን ሕርሻን ፋኦ ኣፍሊጦም ዋጋታት ኣካል ብሓፈሻ ስርናይን ዕፉንን ድማ ብፍላይ ብልዑል መጠን ከም ዝነሃረ ጸብጸባት ናይቲ ውድብ ሓቢሮም ኣብ ዋጋታት ኣካል ጥራይ ዘይኮነ ኣብ ሽኮርን ሩኡይ ወስኽ ከም ዝተረኣየ ኣብቲ ጸብጻብ ተጠቒሱሎም ኣብ 2022 ዋጋታት መሰረታውያን ጠለባት ህይወት ወስኽ ከም ዝረኣየ ኣቐዲሙ ክግለጽ ጸኒሑ እዩ ኩናት ዩክሬን ቀን ጠንቂ ናይዚ ብደረጃ ዓለም ተኸሲቱ ዘሎ ናህሪ ዋጋታት መሰረታውያን ጠለባት ህይወት ምዃኑ እኳ ይጥቀስ እንተሎ ክሊማዊ ምምዝባልን ክስተት ለበዳ ኮሮና ቫይረስን እውን ኣሉታዊ ተራ ተጻዊቶም ከም ዘለዉ ይሕበር ኣሎ ብሰንክቲ ኣብ ዋጋታት ዝተረኣየ ወስኽ ኣብ ሓያሎ ሃገራት ናብ ህዝባዊ ናዕቢ ዘምርሐ ሰላማዊ ሰልፍታት ይካየድ ከም ዘሎ ይፍለጥ
ኣብ ከባቢ መትረብ ስወጽ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 11 ወተሃደራት ግብጽ ከም ዝተቐትሉ ተገሊጹ በቲ ብሸውዓተ ጉንቦት ኣብ ሓለዋ ትካል ምጽራይ ማይን ዝተዋፈረት ኣሃዱ ዒላማ ዝገበረ መጥቃዕቲ ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉን ኣዘዝቲ ሰራዊት ግብጺ ሓቢሮም ኣለዉ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ኣብ ከባቢ ሲናይ አንጻር ዒላማታት መንግስቲ ግብጺ መጥቃዕታት ከካይዱ ዝጸንሑ ሽበራውያን ክኾኑ ከም ዝኽእሉ ግምታት ኣለዎም ሰራዊት ግብጺ ነቶም ዕጡቃት ንምድምሳስ ካብ 2013 ስርሒት ከካይድ ምጽንሑ ጸብጸባት ይረዱ ኣብ ዞባ ሳይቤሪያ ናይ ሩስያ ብሸውዓተ ጉንቦት ብዝተኸስተ ጠንቁ ዘይተነጸረን ዛጊት ኣብ ትሕቲ ቁጽጽር ዘይወዓልን ሓደጋ ባርዕ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከም ዝወረደ ተሓቢሮም በቲ ሓደጋ ብውሕዱ 8 ሰባት ክሞቱ ከለዉ ልዕሊ 20 ከም ዝቆሰሉ ተገሊጹ እቲ ባርዕ ኣብቲ ከባቢ ተኸሲቱ ብዘሎ ብርቱዕን ደረቕን ንፋስ ተደፊኡ ብልዑል ፍጥነት ናብ ሰፊሕ ከባቢታት መልሓሙ ዝጠቐሱ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ሩስያ ልዕሊ 500 ኣባይቲ ከም ዝተሃሙ ሓቢሮም መንግስቲ ሩስያ ኣብቲ ዞባ ህጹጽ ናይ ዋን ሓደጋ ድንጋጌ ብምውዋጅ ጠንቅቲ ሓደጋ ግቡእ መርመራ ክካየደሉ ትእዛዝ ኣመሓላሊፉ ኣሎ ነቲ ባርዕ ኣብ ትሕቲ ቁጽጽር ንምውዓል ብነፈርቲ ክካየድ ዝግብኦ ስርሒት ብሰንኪ ዘሎ ብርቱዕ ንፋስ ተሰናኺሉ ከም ዘሎ እዮም ሰመዚ መጥፋእቲ ሓዊ ዝገልጹ ዘለዉ ኣብ ከተማ ባንዳር ኢራን ትማሊ 8 ጉንቦት ዘይሕጋዊ ባህላዊ ኣልኮላዊ መስተ ዝሰተዩ ብውሕዱ 10 ሰባት ከም ዝሞቱ ንሰመዚ ትካላት ጥዕናን ጸጥታን ብምጥቃስ ማዕከናት ዜና ቃልሕን ልዕሊ 70 ካልኦት ኣብ ሆስፒታል ተዓቂቦም ከም ዘለዉ ዝሓበሩቶም ሰመዚ ጥዕና ቁጥሪ ግዳያት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ ኣብ ምድላውን መሸጣን ናይቲ ዘይሕጋዊ ባህላዊ መስተ ኢድ ከም ዘለዎም ዝተጠርጠሩ 8 ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተዉ ሰመዚ ጸጥታ ባንዳር ገሊጾም ኣለዉ ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ኢራን ምስ ተጠቃምነት ዘይሕጋዊ ባህላዊ መስተ ብዝተኣሳሰር ጥዕናዊ ሳዕቤናት ዑረትን ካልእ ውሽጣዊ ሕማማትን ከም ዝወሰኸ ዝጠቕሱ ጸብጻባት ኣብ ትሕቲ ቁጽጽር ንምውዓሉ ዝውሰድ ስጉምቲ ዛጊት ፍረ ከም ዘይተረኽቦ ይሕብሩ ኣብ 2020 ምስ ዘይሕጋዊ ባህላዊ መስተ ብዝተኣሳሰር ልዕሊ 700 ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑ እቶም ጸብጻባት ብተወሳኺ ይገልጹ ንሎም ሶኒ 9 ጉንቦት ንፍርቂ መዓልትን ፈረቓን ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ነጥብታት ክደግመልኩም ኣማኻሪ ፕሬዚደንት ኣቶ የማነ ገብረኣብ ንኤርትራውያን ነበርቲ ጁባን ከባቢኣን ሰሚናር ኣካይዱ ማሕበር ኣፍሬቲ ንህቢ ንዞባ ጊንዳ ሳልሳይ ጉባኤ ኣቃኒዑ ኣብ ሳልሳይ መድረኽ ጂሮ ዲ ኢታልያ ቢንያም ግርማይ ራብዓይ ወፂኡ ኢራንን ሶርያን ዲፕሎማስያውን ቁጠባውን ዝምድነን ከደልድላ ተሰማሚዐን ኣብ ናይጄርያ ንሰላማውያን ሰባት ዕላማ ዝገብር መጥቃዕታትን ራስያን ዝፈጠሮ ጸጥታዊ ስጋት ዛይዱ ዋጋታት መግቢ ኣብ ወርሒ ሚያዝያ ናይ ዓመት እዚ ብኣስታት 30 ሚታዊት ወሲኹ ተባሂሉ ንሕጂ ዝተዳለወ ናይ ትግርኛ ዜና በዝተፈጺሙ ደሓን ዋዕሉ